رسوله الكريم. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مرج البحرين يلتقيان، بينهما برزخ لا يبغيان، فبأي آلاء ربكما تكذبان؟ صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ تمام احباب محبت و ذوق نال بلند آواز نال درود و سلام پڑھ گھنو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله۔ حمد و صلوٰۃ توں بعد انتہائی واجب القدر والاحترام شرکائے محفل، قائدین علاقہ، عمائدین علاقہ اور مقتدر ذی وقار استاذ العلماء، یادگار اسلاف حضرت علامہ قبلہ استاذ اعظم غلام فرید صاحب سعیدی دامت برکاتہم العالیہ اور فاضل نوجوان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا مفتی محمد ظفر صاحب سعیدی دامت برکاتہم العالیہ سوہݨا عاشقانہ اور محبت والا بیان فرمائے، تساں احباب نے محبت نال سماعت فرمائے۔ حکم ہویا ہے چند منٹاں دی حاضری واسطے، حاضری تھیندی پئی ہے۔ آوݨ دا مقصد کلمات خیر پڑھ کے مرحوم دے روح کوں، مرحوم ملک خدا بخش صاحب دے روح کوں ثواب پہنچاوݨ ہے۔ دعا فرماؤ اللہ کریم مرحوم مغفور ملک خدا بخش صاحب دی بے حساب بخشش فرماوے۔ اللہ پاک درجات بلند فرماوے۔ سارے محبت نال آمین آکھو چا۔ میرا مولا قبر دیاں سارے منزلاں آسان فرماوے۔ حضرات ذی وقار، ٹائم بالکل مختصر ہے، اعلان کردہ ٹائم کنوں چند منٹ ہی رہندے پن۔ انشاءاللہ وقت مقررہ چ چند معروضات پیش کرنن۔ جیڑھی آیہ کریمہ تساں احباب دے سامنے تلاوت کیتی ہے، تساں احباب نے سݨݨ دا شرف حاصل کیتے۔ سورۃ الرحمن، جیڑھا جاڳدا ٻیٹھا ہووے، اوہو آکھے چا سبحان۔ رب کریم نے فرمایا، مرج البحرین یلتقیان۔ فرمایا، ݙو دریا، ݙو سمندر موج دے وچ ہن۔ یلتقیان، مل تے پئے چلدن۔ سبحان اللہ۔ بینہما برزخ، جنہاں دے درمیان برزخ ہے، آڑ ہے، پردہ ہے۔ لا یبغیان، ہک ݙوجھے تے چڑھتی نی کریندے، بغاوت نی کریندے ہک ݙوجھے تے۔ فبأي آلاء ربكما تكذبان۔ میرا رب فرمیندے، تساں میں رب دی کیڑھے کیڑھے نعمتیں کوں جھٹلیسو؟ یخرج منہما، ہنیں دے وچوں نکلے، پیدا ہویا ہے، ظاہر ہویا ہے۔ ݙو موتی، ہک دا ناں لؤلؤ ہے، ٻئے دا ناں مرجان ہے۔ فبأي آلاء ربكما تكذبان۔ اللہ فرمیندے، تساں میں رب دیاں نعمتیں، کیڑھیاں کیڑھیاں نعمتیں کوں جھٹلیسو؟ کریما، ساکوں سمجھ نہیں آئی، اے سمندر کیڑھا ہے، دریا کیڑھن، راوی، ستلج، چناب، سندھ، ایہن؟ جے ٻیٹھے ہو ذوق کے تاں تھوڑا جیہا تفسیر والے پاسے ڄلوں وے۔ تفسیر در منثور دے اندر علامہ جلال الدین سیوطی نے لکھے، جلال الدین کون جوان ہے؟ جلال الدین او ہے جیکوں 75 مرتبہ میرے آقا نے جاڳدے دیدار کرائے۔ لوگو، جیکوں نندر چ دیدار تھئے، سرکار فرمیندن، من رآنی فی المنام فقد رآنی، جئیں نے نندر چ میں مصطفیٰ کوں ݙٹھے، اوں نے میں مصطفیٰ کوں ہی ݙٹھے۔ کیوں؟ ان الشیطان لا یتمثل بی۔ سرکار نے فرمایا، شیطان میں مصطفیٰ دی مثل نہیں بݨ سڳدا۔ ٻولو تاں سہی یار۔ شیطان میں مصطفیٰ دی مثل نہیں بݨ سڳدا۔ اس واسطے جئیں نے میں مصطفیٰ کوں نندر چ ݙٹھے، اوں نے میکوں ݙٹھے۔ او جئیں نندر چ ݙٹھے، او شان والا، ذرا ہیں پاسے توجہ کر، جیکوں 75 مرتبہ دیدار تھئے تے دیدار ہی جاڳدے تھئے۔ تے پیر مہر علی کوں تاں ہک دفعہ دیدار تھیا ہا تے کیا ٻیٹھے عرض کریندے ہن، کتھے مہر علی، کتھے تیری ثنا۔ مشتاق اکھیاں کتھے جاڑیاں۔ سݨو میرے نبی دے غلامو، میرا کریم آ، ہائے ہائے، مر بحرین توں کیا مراد ہے؟ علامہ جلال الدین سیوطی فرمیندن، اتھاں بحرین توں مراد ہک دریائے علم دا، ٻولو تاں سہی یار، ہک دریائے علم دا، ٻیا تاں دریائے طہارت و عصمت دا۔ علم دے دریا کنوں مراد سیدنا علی المرتضیٰ ہے، اور عصمت و طہارت دے دریا کنوں مراد سیدہ فاطمۃ الزہرا۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ فرمایا، یلتقیان، ملین۔ اے ݙو دریا ملین۔ کتھاں ملین؟ ٻولو تاں سہی، ملاوݨ والا کون ہا؟ انہاں دا نکاح کتھاں ہویا ہے؟ نکاح کئیں پڑھایا ہے؟ نکاح کئیں پایا ہے؟ سبحان اللہ، سبحان اللہ، یار سارے سمجھدے ٻیٹھو، میکوں پتہ ہے۔ فرمایا، بینہما برزخ لا یبغیان، انہاں دے درمیان شریعت دا پردہ ہے، ہک ݙوجھے تے چڑھتی نہیں کریندے۔ نہ فاطمہ علی دے حق دے اندر کمی کریندی ہے، نہ علی فاطمہ دے حقوق دی ادائیگی اچ کمی کریندن۔ فرمایا، علی وی پورے شریعت دے مطابق حق ادا کر رہی ہے، فاطمہ وی شریعت دے مطابق پورے حق ادا کر رہی ہے۔ جݙاں ملین، کریما، دنیا دے سمندر ملین، وچوں موتی، ہیرے، جواہرات پیدا تھیندن۔ جݙاں اے سمندر ملین، اللہ فرمیندے، میں رب نے ݙو موتی پیدا کیتے۔ اڄݨ قرآن ٻیٹھا پڑھدا یار، ݙو موتی پیدا کیتے۔ فرمایا، او ݙو موتی، ہک دا ناں لؤلؤ ہے، ٻئے دا ناں مرجان ہے۔ ہک او موتی ہے جیندے وچ سبز جھاڑ آندی ہے، ٻیا او موتی ہے جیندے وچ سرخ جھاڑ آندی ہے۔ علماء فرمیندن، جیندے وچ سبز جھاڑ آندی ہے، اتھوں مراد حضرت امام حسن ہن، آپ دی شہادت ظہر ݙے تے تھئی ڳئی ہے، اور جتھاں سبز سرخ جھاڑ ہے، اتھوں حضرت امام حسین ہن۔ فرمایا، ہک لؤلؤ ہے، ہک مرجان ہے، ہک حسن ہے، ٻیا حسین ہے، ہک دا ناں شبر ہے، ٻئے دا ناں شبیر۔ فرمایا، فبأي آلاء ربكما تكذبان۔ رب دیاں کیڑھیاں کیڑھیاں نعمتاں جھٹلیسو؟ حسن جھٹلاوݨ والی نعمت، حسین جھٹلاوݨ والی نعمت ہے، علی جھٹلاوݨ والی نعمت ہے، فاطمہ جھٹلاوݨ والی نعمت ہے۔ او جیڑھے جھٹلیندے ریہن، او ہر جا تے نامراد ناکام ریہن، تے جنہاں نے ہنہاں نال محبت کیتی ہے، قبر اچ مقام ملے، آخرت اچ مقام ملے۔ میرے آقا کریم نے فرمایا، حضور دا فرمان سݨسو، جنہاں دل ٹھرے سبحان اللہ اچا لاوے۔ انشاءاللہ پورا ٹائم تھی ڳیا، جیڑھے ویلے ختم شریف دا سامان آویسی۔ بلکہ ہاں، میں ہک حدیث پاک سݨاواں تے استاد صاحب قبلہ دا بیان۔ میرے آقا فرمیندن، دل ٹھردا پئے تہاݙا؟ سرکار علیہ السلام نے فرمایا، ان اول من یدخل الجنۃ انا، کنز العمال شریف دی حدیث۔ سرکار نے فرمایا، سب توں پہلے جنت وچ میں مصطفیٰ، جنت وچ سب توں پہلے میں مصطفیٰ، جنت وچ۔ حضور دا فرمان سݨ تے دل ٹھردا پئے یار تہاݙا۔ سب توں پہلے میں مصطفیٰ، اے علی ثم انت، ول میݙے خاندان وچ توں، ثم فاطمہ، پھر فاطمہ، ثم الحسن والحسین، ول حسن تے حسین۔ علی سئیں ٻول پن، سوہݨا، افمحبونا، اساں تاں ونڄوں تے سارے محبت کرݨ والے۔ اے جیڑھے دنیا تے رہ تے اپݨے دلاں چ ساݙی محبت پئی رہ ڳن، پیار پئی رہ ڳن، ساݙے طریقے تے چلدے رہ ڳن۔ اے کیویں؟ سݨو، میرے آقا نے فرمایا، من ورائکم، تساں اڳوں ہوسو، تہاݙی محبت کرݨ والے تہاݙے پچھوں ہوسن۔ ایں واسطے میں آہدا حسنین کریم دا نوکر بݨ، ہیں در تے سند وفا ملسی۔ سئیں عمر دا پتر لکھا تے ڳئے، ایندا فائدہ روز جزا ملسی۔ او جئیں ہتھ وچ سند ہے پنج تن دی، ݙساواں اوکوں کیا ملسی؟ ݙینہہ محشر عامل ڳول کرئی، زہرا دا بابا آ ملسی۔ آپاں خوش نصیب ہیں، صحابہ دی محبت ہی ساݙے سینیاں دے وچ ہے، نبی دے خاندان دا پیار ہی ساݙے سینیاں چ ہے۔ اللہ کریم میری حاضری قبول فرما۔